مبارکا چہ رند ابن زیادا اہل بیت بہ دمشق روانہ کو اور اہل بیت ہمراہ شمر ذی الجوشن، محضر ابن ثعلبہ ہمیں قافلہ سرداری کتا۔ امام زین العابدین تمام راہ خاموش ات، نہ یک لفظی حبری کو، بلکہ صم بکم، بالکل سکہ توکایا۔ یزید دروازگ سرا کہ رستاں، محضر ابن ثعلبہ یا کوکار کو کہ من امیر المومنین یزید دربارا ہنچیں مردمان آرتا پیش کتا کہ آ مردم کہ استاں مئے نظرانی توکا جہل درجہ مردماں۔ یزید ناراض بی، گوشتی، محضر، تئی مات درستاں چہ جہل درجہ مردمے، تو محمد رسول اللہ اولادانی نسب توکا تان کنے۔ ادا یزیدا شام سردار وتی مجلس توکا توار جتاں۔ اہل بیت آ را بی نادینتی دربار توکا۔ زین العابدین را خطاب کو، گوشتی، اے علی زین العابدین، ابوک قطع رحمی، بچار تئی پتا منی رشتہ داری خیال نہ کو ہچ کہ ما سیاد اتوں، منی رشتہ سادی برت۔ جعل حقی، منی حقا پجا نیارتی۔ ونازعنی سلطانی، خدایا منا حکومت دا، آئی منی گوما جھگڑا کو۔ فصنع اللہ به ما قد رأیت، خدایا چی فیصلہ کو، دشت کربلا توکا تو وتی چمانی گوما دی۔ علی زین العابدین پاد اتک اوشتات۔ سبحان اللہ، کسانی نوجوان جواب گوشدار۔ وتی طرفا ہچ نہ گوشتی کہ تو مارا تان جنے بس شہادت سرا۔ گوشی، ما اصاب من مصیبة فی الارض ولا فی انفسکم الا فی کتاب من قبل ان نبرأها ان ذلک علی اللہ یسیر۔ لکی لا تأسوا علی ما فاتکم ولا تفرحوا بما آتاکم واللہ لا یحب کل مختال فخور۔ قرآنی آیتانی مطلب اشی کہ اے یزید، پاساں چہ گوشا چہ بکش کہ خدا چی گوشگئیں کہ ہر تکلیفے کہ شمے سرا زمین ء کئیتیں، ہر تکلیف کہ شما ملک سرا کئے یا شما جانانی سرا کئیتیں، آ خدایا پیسا چہ نبشتہ کت۔ اور اے امر خدا واسطہ آسان ایں۔ اور اللہ تعالی پسند نہ کنتی ہما مردماں کہ بٹاک جننت، فخر کننتی، تئی پیما کہ نشتگے فخر کنگائے، اے ڈولیں مردمان خدا دوست نہ داریتے۔ یزید ای قرآن آیت گوما بے ڈولی کمکی کہ منی حبر جواب اشیا پہ قرآن دا، ما اگر اشیا دگہ جوابے بداں قرآن گوما، تو آ نوجوانی چکی و من بلاہیاں، تو ای شریں حبرے نہ، دیوان پریں۔ تو آئی ء وتی چکا کشا نشتگا خالد زین العابدین عمر قدایا۔ آئی ء را گوشتی، اجبہ، ارے جوابے بدے نا۔ تو جواب بدے کہ تو آئی قدے گے، تو آئی ہمسرے، تئی پاچی جوابے بدے وشتریں۔ منا مجبور مکن جواب دے گا۔ آئی ء گو من چی جواب دے؟ من چی جواب دے؟ من وہ نزاناں۔ مجبوراً یزید ء وت جواب دیگ پڑت، آئی ء دگہ قرآن ء آیت ونت، قل ما اصابکم من مصیبة فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر۔ بگوش، ہر مصیبتے کہ شمارا کئیت رسیتیں، شمے وتی دستانی کتگیں کمائی سببا، شما آ مصیبت وتی دستانی گوں وت کارتاں، اور اللہ انگا گیشترانا معاف کن شمے غلطیانا۔ تا غلطی کہ حدا چہ ڈن بی نی خدا شما گرفت کنتیں۔ یزید مطلب اشا کہ شمے وتی غلطیا چہ شمے سرا ای مصیبت کپتا، قرآن ذریعہ چہ ونتے۔ لیکن جواب آئی چکا دات نہ کو۔ نی ایدگہ جنین چکانی نیمگا یزید متوجہ بی، اشانا نزیکا آرتنتے، نزیکا نادینتنتے، اشانی حالت سخت خراب بے آیا۔ شدیک اتاں، تو چشمیلا اتاں۔ یزید باز افسوس وارت کہ ابن زیاد خدا برباد بکاں۔ اگر اشانی اور آیانی درمیان رشتہ بہ بیتینے تو مرچی ای ڈولا بدحال نہ بیتگے تنی۔ ہمے درمیان یک شامی نوجوانی پاد اتک اوشتات۔ آئی ء سمجھے کہ جنگ بیتا، جنگ توکا یہ قیدیاں گرفتار آتکگاں، غلام مولد بنتگاں، نی یزید اش بہر کن دنتش، مجاہدانا، تو یک شامی نوجوانی پاد ات اور گوشتی، یا امیر المومنین، حملی هذه، اے یزید، اے جنی آدمارا منا بخش، ایشا منا بدے، منا دوست بی۔ کئی طرفا اشارے کو؟ فاطمہ بنت علی۔ گوشت، ما کسانے تو رنگ منی۔ وما ذلك لك وله۔ بی بی زینب گو کہ او شامی نوجوان، چپ کن بنی تو، نہ ترا نہ یزید آرا، کسی آری حق نیستی کہ محمد اولادانا باہر بکن۔ یزید غصہ توکا ات اور گوشتی، منا حق استی، اگر ما بکناں، ما کت کناں۔ بی بی زینب گو، کلا، یزید ہوش بے، تو کت نہ کنے ایشیا۔ ہما وہدی تو کتنے، الا ان تخرج عن ملتنا، ہما وہدی کارا تو کت کنے وقتی کہ محمد دینا چی دست بردار ببے، رسول دینا چی دست بردار ببے، اسلام آرا یلو بدے، دگی مذہبی توکا بروے، گڑا تو ای کارا کت کنے، دانکہ غلامی محمد رسول اللہ تو اقرار کنگا، تو ایشیا کت نہ کنے۔ عزیزان محترم، یزید انگا بگڑے زیادہ۔ من دینا چی در بیاں؟ دینا چی؟ انما خرج من الدین ابوک و اخوک۔ دینا چی تی پت در اتکا، دینا چی تی برات حسین در اتکا، من در نیتکگوں۔ خبر تو زانے دیوان پر رہے۔ بی بی زینب گو، بدین اللہ و دین ابی و دین اخی و دین جدی اہتدیت انت و ابوک و جدک۔ سبحان اللہ۔ بی بی زینب، اللہ سینہ روشن کت زینب، لانکی بستا چو مردینانی پیما کہ وتی جنین بی منا، وتی مردین بی منا۔ گوشی، او یزید، تو مارا گوشے کہ شما دینا چی در اتکگے۔ اللہ دین، منی پت دین، منی برات دین، منی پیرک دین برکتا چی ترا ایمان نصیب بی۔ تو مسلمان بیتے ببرکت محمد، تئی پت مسلمان بی ببرکت رسول، تئی پیرکا اسلام نصیب بی ببرکت رسول۔ مئے صدقہ چی ترا ایمان رستا، مرچی تو مارا گوشے کہ شما بی دین بیتگے۔ عزیزان محترم، ہمیں وہدی آخر کار سخت کلامی بی اور یزید ثانی خاموش بی، وتی غصے آرا وارتے کہ جنی آدمی گوما انچو تلخ کلامی شر نہیں۔ پدا ہما شامی پدا پاد ات، گپتی یزید خاموش، منا نداتے۔ گوشی، یا امیر المومنین، هب لی هذه، واجہ منی عرض چون بی، بدے نہ منا۔ یزید دیم آئیا کو، گوشی کہ اعزب وهب الله لك حتفا قاضیا، دور بہ بے کمبخت منی دیما چی، خدا ترا موت پرچی نہ دن تحفہ، تحفہ لوٹے منی گورا فاطمہ، خدا ترا موت بدن تحفہ توکا، غصہ توکا جواب دا۔ باز دیرا خاموشی بی، پدا یزید شامی سردارانی طرف متوجہ بیت و گوشت کہ ہاں، اے مردمانی بارہ شمئے چی مشورہ انت؟ وتی سردارانا جستی کو کہ اے قیدیانی بارہ شمئے صلاح چی انت؟ لہتیا بدتمیزی خبر کو، لیکن نعمان ابن بشیر کہ کوفہ اولی گورنر ات، اہل بیت گوما محبت ہست ات، پمشکہ یزید آ کشت ابن زیاد دیم the. آئیا گو، اے یزید، اگر اے حالت توکا محمد ای بدیستینے تا گڑا اشانی گوما چی سلوک کتگی تی؟ اگر رسول اللہ اے حال توکا وتی چک بدیستینے تا گڑا چی معاملہ کتگانی گوما؟ منی مشورہ ہمیشی کہ تو اشانی گوما ہما معاملہ بکن۔ فاطمہ بنت حسین ای گوشت کہ اے یزید، خیال بکن، فیصلہ کنگا چی پیسر خیال بکن۔ اے رسول اللہ اولاد، اے رسول خاندان چک و نماسگاں، خیال سر فیصلہ بکن۔ وقتی کہ آئی گو کہ رسول اللہ چک و اولاداں، یزید چم ارساں پر بیتا۔ دربار مردمانی بھی چم ارساں پر بیتا۔ بالآخر یزید حکم دا کہ اشانا ببرے، شریں لوگی توکا اشانی نندگے انتظام بکنے، اشانا آپ بدے تاکہ وتی جانا بشوداں، اشانا گد بدے تاکہ گورا بکناں۔ اور اشانا شریں خوراک بدے تاں بل آرام سرا نندنتی۔ ادا دربار توکا ای گپ بیگا، اود یزید لوگا حال رسید کہ بیا حسین لٹتیں قافلہ جنین آدمانی اتکا رسا۔ ہندہ بنت عبداللہ یزید جنین ات۔ آیا ہما وہدی نقاب وتی دیما دات، ڈنا درت۔ دربار توکا یزید ءَ را گوشتی، اے یزید، آیا حسین بنت فاطمہ بنت رسول اللہ سر اتکا؟ یزید ءَ گو، سر اتکا۔ ہر چند گریت کنے بگری، رسول اللہ ءِ نماسگ اور قریش ءِ سردار ءِ سرا ہرچند گریت کنے بگری، آئی ءِ سر اتکا۔ ابن زیاد ءَ باز جلدی کو، آئی ءَ را کشتی۔ آئی ءَ صبر نہ کو، منی حکم ءِ انتظار نہ کو۔ کاش کہ آئی ءَ امام حسین ءَ را بشتیں کہ منی گورا اتکگا، انچو کہ حسین ءَ گوشتا کہ من ءَ بل من یزید ءِ گورا رواں۔ آ بدبخت ءَ اشتاپ کو، نیشتی منی گورا آئیگا۔ رندا یزید ءَ حاضرین مجلس ءَ خطاب کت، گوشی شمارا معلوم ہے، نی زانتی کہ مردمانی دل ءِ جذبات چست بیتگاں۔ سر مبارک امام حسین اش دیتا، بی بیانی حالت اش دیتا کہ بی بی چو بزگاں۔ نی چو مبی کہ یکدم بغاوت چست بی بی منی خلاف۔ تو آئیا وتی دربار ءِ مردمانی سرد کنگ ءِ واسطہ گوشت کہ شمارا معلوم ہے کہ اے حادثہ پرچی بی، اے نتیجہ پرچی درت؟ اے حسین ءِ اجتہادی غلطی ات۔ مردماں گو چہ پیما؟ گوشی، یزعم ان اباہ خیر من ابی۔ آئی ءِ یک خیال ہمے بیتا کہ آئی ءِ پت چہ منی پتا چہ شرتریں، آئی ءِ پت علی چہ منی پت معاویہ چہ شرتریں، آئی ءِ خیال ہمے بیتا۔ و امہ فاطمہ بنت رسول اللہ خیر من امی۔ و آئی ءِ خیال ہمے بیتا کہ آئی ءِ مات بی بی فاطمہ چہ منی ماتا چہ بہتریں۔ و جدہ رسول اللہ خیر من جدی۔ آئی ءِ خیال ہمے بیتا کہ آئی ءِ پیرک رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ منی پیرکا چہ ابو سفیانا چہ بہتریں۔ نی اما قولہ ابوہ خیر من ابی، آئی ءِ اے گوشگ کہ آئی ءِ پت چہ منی پتا چہ شرتریں، فقد حاج ابی اباہ الی اللہ، منی پت بھی مرتا، آئی ءِ پت بھی مرتا، آ دوئیں خدایا پیش بیتگاں، کئے شریں کئے شر نیں، خدا وت فیصلہ کن، مارا پرچی جھگڑا لوٹی۔ و اما قولہ امہ خیر من امی، آئی ءِ اے گوشگ کہ آئی ءِ مات بی بی فاطمہ چہ منی ماتا چہ بہتریں، فلعمری، من سوگند وراں گوشاں، ان فاطمۃ بنت رسول اللہ خیر من امی، رسول اللہ ءِ دختر بی بی فاطمہ 1000 درجہ چہ منی ماتا چہ بہتریں۔ ایشا من بھی گوشاں۔ و اما قولہ جدہ رسول اللہ خیر من جدی، باقی ایشی اے گوشگ کہ آئی ءِ پیرک چہ منی پیرکا چہ بہتریں۔ فلعمری، من سوگند وراں گوشاں، ما احد یؤمن باللہ والیوم الآخر یری ان لرسول اللہ فینا عدلا ولا ندا۔ مئے توکا کسی ءَ را اے مجال نیستیں کہ رسول اللہ ءِ برابر بھی یکے بوشتارینتیں، بہتر بئیگ اے ہبرے، رسول ءِ برابری ءَ بھی وتی عزیزانا اوشتارینت نہ کن، رسول اللہ ءِ درجہ درستاں چہ بلندتریں۔ ولکنہ، لیکن حسین ءِ غلطی ایش ات، انما اتی من قلۃ فہمہ لم یقرأ، آئی ءَ قرآن ءِ اے آیت ءَ غور نہ کو۔ اے آیت ءِ سرا اگر غور بکتونے تی تو اے جنگ ءِ نوبت نہ رست۔ آئی ءَ بچارتی کہ خدا چی گوشی۔ قرآن ءِ آیت ونت، قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ اللہ گوشی کہ ملک ءِ بادشاہ من آں۔ ہر کسی ءَ را من لوٹاں سلطنت و بادشاہی دیاں، ہر کسی ءَ چہ کہ لوٹاں سلطنت و بادشاہی ءَ پچ کرانی۔ کسی ءَ لوٹاں من عزت دیاں، کسی ءَ لوٹاں من ذلیل کناں۔ تمام خیر منی دستاں، من ہر چیز ءِ سرا قدرت داراں۔ اگر حسین ءَ اے آیت سرا غور بکتینتی تو آ پریشان نہ بیتگا کہ مرچی خدایا من تخت سرا نادینتا، آئی ءَ را نہ نادینتی تو آئی ءَ رنج نہ وارتگا، غمزدہ نہ بیتگا۔ پدا اہل بیت ءِ جنی آدم یزید ءِ محل ءِ توکا چونکہ من عرض کو لوگ ءَ دیم دیگ بیتاں۔ خاندان معاویہ ءِ جنی آدماں وقتی کہ خاندان رسول ءِ جنی آدم بہ اے حالت ءَ بزگی ءَ دیستاں، زار و قطار گریوگا لگتاں۔ یزید رندا لوگا درباری برخاست کو اور آئی ءَ گوشت، جنی آدمی ہستا، آئی ءَ بی بی فاطمہ ءَ گوشت، امام حسین ءِ جنکا، کہ اے یزید، آیا ما رسول اللہ ءِ چک و نماس بس مولد بنتیں، قیدی بنتیں؟ یزید ءَ جواب دا، اے منی برازت، ہرگز شما قیدی نہ، شمارا کس قید کت نہ کن۔ گوشی گڑا ما قیدی نہ، گڑا مئے گوشانا بچار، مئے سہر درو دشت کربلایا تئی لشکرا لوٹ مار کو برتاں۔ مئے گوشانا سہر ہچ مان نیستیں، مئے دستانی توکا چوڑیگ نیستیں۔ یزید ءَ گو کہ ہرچی کہ شمے لوٹگ بیتا، ما آیا چہ گیشتر شمارا اڈ کنگ ءَ۔ چنانچہ وتی نقصان ءَ شما بگشتاں، ہر کسیا کہ وتی ہر نقصانے کہ بیان کو، ڈبل کو یزید ءَ سہر بنائیں داتاں۔ یزید ءِ دستور ات کہ ہر روچ صحبہ اور بیگاہ زین العابدین ءَ وتی دسترخوان ءِ سر نادینتا، وتی گوما ہور نانے وارینتا۔ اور ہمے وہدی خالد کہ ہستیں یزید بچک، حضرت زین العابدین عمریگیں۔ تو اتفاقاً آبی توکا، اتفاقاً یک روچے یزید زین العابدین را گو، أتقاتل هذا؟ اے زین العابدین، تو منی چکے گوما جنگ کنے؟ تو ایشی گوما مڑے؟ مذاقاً گوشتی۔ آئی ءَ گو کہ ہو، مڑانی، چہ پادے کمو کشتی مڑے۔ گوشی کشتی نا، کارچی منی دستا بدے، کارچی آئی دستا بدے، گڑا جنگ وسی۔ یزید ءَ زو گلاش کو زین العابدین ءَ را، گوشی، آخر حسین چکے منی دیما منی چکا را پل پٹینے۔ یزید ءَ اہل بیت ءَ را چیزی روچ وتی مہمان کو، وتی مجلسانی توکا آئی ذکری کو۔ بار بار ای لفظ یزید ءَ گوشتن دربار توکا کہ چی حرج ات اگر من خود کمو تکلیف بکتین تی کوفہ بشتین تو۔ من حالا گپتگا کہ حسین کوفہ آتکا، من بشتین تو۔ اور حسین ءَ را وتی گوما ہمراہ بکتین بیارتین تی۔ من آئی مطالبہ سرا غور بکتین تی۔ منی شان اشی توکا کم نبیتگا، بلے افسوس کہ من نشتو۔ اگر من بشتین تو، تو یہ واقعہ پیش نیتکگا۔ ابن زیاد ءَ را خدا غارت بکاں کہ آئی حسین ءَ را جنگ سر مجبور کو۔ ورنہ حسین ءَ گوشتگ کہ من واپس رواں۔ حسین ءَ گوشتگ کہ من بل من یزید گوما وتی معاملہ وت رواں طے کناں۔ حسین ءَ گوشتگ کہ من بل کہ من مسلمانانی سرحد ءَ برواں، لیکن یک خبرے بھی ابن زیاد ءَ قبول نہ کو۔ خدا آئی ءَ را غارت بکاں۔ یک خبرے حسین نہ منتی اور آخر کار حسین شہید کو۔ اور تمام مسلمانانی توکا منارا رسوا کو تشت کہ ہستی ابن زیاد ءَ کہ آئی نام ءَ کس نہ گی، مرچی درو منی نام ءَ گرت۔ بہرحال عزیز محترم، سور بنتاں، گد بنتاں، درست چیز تیار بیتاں۔ اور آخر کار نی حضرت زین العابدین ءَ گوشت کہ ما نی لوٹیں کہ تو مارا مدینہ ءَ دیم بدیے۔ گوشی من شمارا احترام گوما، عزت گوما، شریں مردمی ہمراہ کناں اور من شمارا مدینہ منورہ ءَ دیم دیں۔ اے بلبلان گوشہ گلزار احمدین، اے بلبلان گوشہ گلزار احمدی، صلوا علی محمد و آل محمدین۔ اللهم صل على اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ عزیزان محترم، نعمان ابن بشیر ءَ را یزید ءَ حکم دا کہ تو وتی زیر قیادت 30 اسپ سوار بزیر، 30 فوجی لشکر بزیر اور اہل بیت رسول ءَ را بہ عزت اور احترام گوما ببر مدینہ برسین۔ عزیزان محترم، قافلہ حسین کہ ہستیں تیار بی، اہل بیت خاندان جمع بی اور آخر کار اس نعمان ابن بشیر قیادت روانہ بی بہ مدینہ۔ نعمان ابن بشیر ءَ گو کہ اے بی بیاں، ہر جاگہ شما بگشے منزل بکاں، ما منزل کناں، ہرچی مرضی شمے گی۔ شما گوشے بلڈ، من لڈاں، شما گوشے منزل کن، من منزل کناں، من شمے مشورہ سرا رواں۔ گوشی جزاک اللہ، خدا ترا جزائے خیر بداں۔ تو ہر ودی کہ بی بی دم برتاں، گوشی نی نعمان منزل کنی، گوشی شریں بی بی۔ نی چے کتش؟ وت دور شتاں یک کرا۔ اور بی بیاں منزل کو، بی بی ایر کپتاں، وت آیاں دور چہ حفاظت کو۔ کہ چیزی لوٹی شمارا بگوشے تاں، گوشی نا مارا ہچ نہ لوٹی۔ ہر جاگہ ءَ ہمے پیما بی بیاں گو کہ نی بس سفر کنے رئیں، گوشی بلے سوار بہتر رئیں۔ بالکل ہمے پیما اشاں ای ڈولا گویا اشانا سفر کنائیں تے کہ آخر کار اشانی راہ پہ دشت کربلا۔ وقتی کہ کربلا ءَ رستاں، چمش کہ پہ کربلا کپ دیتے کہ بیک مئے شہیدانی لاش خدائے باز نیکیں بندیاں دفن کتاں، لیکن میدان سر خون داغ دنیگا ہستے۔ ہمے وہدی زین العابدین لگے گریوگا، زینب لگے گریوگا، چک درو لگتاں گریوگا، ٹپ پدا تازہ بیتا۔ گوشی کیا کہیں آ کہ ہم اس دشت میں کیا کھو کے چلے، کیا کہیں آ کہ ہم اس دشت میں کیا کھو کے چلے، گھر سے آئے تھے یہاں ہنستے ہوئے رو کے چلے، گھر سے آئے تھے یہاں ہنستے ہوئے رو کے چلے۔ دست امید ہر ایک بات سے ہم دھو کے چلے، دست امید ہر ایک باد سے ہم دھو کے چلے، ہائے کیا آئے تھے، گھر بار سے کیا ہو کے چلے۔ چونیں شانی گوما ما مکہ چے در اتکگے تیں، گل و شادان تیں، پیداگ تیں، مرچی اے مئے حالے کہ ما خالی روگئیں۔ دست امید ہر ایک بات سے ہم دھو کے چلے، ہائے کیا آئے تھے، گھر بار سے کیا ہو کے چلے۔ ما دریں خانہ ہمیں ساز سفر کم کردیں، ما دریں خانہ ہمیں ساز سفر کم کردیں، وائے بر ما کہ دریں دشت و پدر گم کردیں۔ وائے بر ما کہ دریں دشت و پدر گم کردیں۔ قافلہ مدینہ نزیکا پیداگی۔ ام کلثوم بی بی زینب ءَ را گو، منی گہار، نعمان ابن بشیر ءَ سجہیں سفر ءِ توکا مئے باز خدمت کتا، مارا احترام اور عزت گوما آرتا مدینہ رسینتگی۔ ما نعمان ءَ چی سک راضی و خوشیں، بیا نعمان ءَ را چیزی انعام دیں۔ بی بی زینب ءَ جواب دا، صدقت یا اختی، صدقت یا اختی، اے منی گہار، تو راست گوشے، منی بھی دل ہمے گوشی۔ لیکن مئے گورا سوائے سہت و زیوراں دگہ ہچ نیستیں۔ ما لنا شیء الا حلیتنا، سوائے مئے سہت و زیوراں دگہ مارا و ہچ نیستیں۔ دا سہت و زیوراں چی چیزی چیزی کشیں دینش۔ چنانچہ وتی زیوراتاں چی چیزی چیزی سہر کشتش۔ پیغامش دیم the کہ بزیر اشانا اے نعمان، ما خوشی ءَ ترا داتگاں، تو مئے باز خدمت کتا، ما ترا چی راضی ایں۔ نعمان ءَ یک چیزی بھی قبول نہ کو، درستیں چیزی بہ احترام واپس کتاں۔ اور گوشتی، اگرچہ من پہ یزید حکما شمے گوما ہمراہ بیتگوں، لیکن دراصل ما اگر چیزی شمے خدمت کتا، اے واسطہ من نہ کتا کہ منا لالچ بیتا، منا چیزی انعام شما بدیے۔ من بہ اے خاطرا کتا کہ شمے پیرک محمد از منا چہ قبرا راضی بی۔ الحمدللہ کہ منی خدمتا را اہل بیت قبول کتا۔ من ہمے انعام کافی ایں، من ہمے نعمت شکر ادا کت نہ کناں کہ شمارا منی خدمت پسند بیتا۔ للہ الحمد کہ از یاوری بخت بلند، للہ الحمد کہ از یاوری بخت بلند، بتنی منصب شایستہ شدم دولتمند۔ وقتی کہ اہل مدینہ حال رسے، او باشندگان مدینہ، حسین برباد بیتگیں قافلہ پیداگیں۔ ہر مہاجر و انصار اولاد، کسان و مزن، مردین و جنین، نالہ کنانا، ارس ریچانا، استقبال قافلے گا درتکاں۔ وقتی کہ دیستے کہ حضرت زین العابدین بمئے امام حسین گہار و چکانی گوما پیداگیں، زین العابدین تنہائیں، ایشانی دل و جگر توکا درد پیدا بی، کسی خاک توکا تڑپگا لگے، کسی گریوگا لگے۔ عالم را جان دری ماتم پریشان گشتہ است، خانہ دل گشتہ است۔ آفتاب از مدینہ رفتہ سوئے کربلا، آفتاب از مدینہ رفتہ سوئے کربلا، با بسی کرب و بلا در خاک پنہان گشتہ است، با بسی کرب و بلا در خاک پنہان گشتہ است۔ چشم ما ہمچون رخش در خون دل گشتہ است غرق، حال ما مانند گیسویش پریشان گشتہ است۔ عزیزان محترم، اے ڈولی شور و شغفی، اے ڈولی پریشانی کہ اے ساعتا مدینہ توکا گریوگ بپا بی، یکی ہما روچا بیتگا کہ میدان احدا اے حال رستگا کہ محمد شہید بیتا۔ ہما وہدی مدینہ مردم گنوک بیتاں، جنین و چک و چوریگ پردہ پرواہش نداشت، لوگاں چہ در اتکاں۔ دومی رندا ہما روچ ات کہ واجہ جند دنیا ہا رخصت بی۔ آ وہدی بی دیوانگان محمد بے قرار بیتاں۔ سیمی اے واقعہ کہ وقتی کہ امام حسین شہادت حال کیت رسی، ہم پریشان بیتاں، ہم گویا کہ ارس ریچوک بیتاں۔ اور چارمی ہما وہدی کہ وقتی امام حسین برباد بیتگیں قافلہ چک و عزیز کایاں مدینہ رسنتیں۔ بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا یا حال رسے کہ بیا زینب پیداگیں، کلثوم پیداگیں، زین العابدین پیداگیں، فاطمہ پیداگیں۔ ارس ریچانا چہ وتی حجرہ چی بی بی در کئے، اہل بیت نزدیکا کئے ڈنا۔ وقتی کہ چم آئیے بہ اشانی سرا کپی، بی بی بدحال بی۔ زین العابدین گلاش کنتی، گریتی بی بی اور فرمائنی تھی، او منی فرزند، تو مدینے میں سینہ زن لائے، خبر مرگ نوجوان لائے۔ ہائے تنہا کہو تو کیوں آئے، میرے محبوب کی کیا خبر لائے۔ کجی منی چک حسین، کجی تو یوکا پیداگے زین العابدین۔ اپنے بابا کا تم تو سر لائے، کہو قاسم کی کیا خبر لائے۔ قاسم کجی، حسین کجی؟ من مزنیں مرادی دلا بیتا کہ قاسم ہرا من سیر دیاں۔ عبداللہ کی اس کے بیاہ لاؤں گی، کس کو دولہا میں اب بناؤں گی۔ نانی کہہ کون اب پکارے گا۔ کجی حسین کہ من آواز بدنتی کہ او جدہ، او منی بلک، من بلک کئے گوشی۔ نانی کہہ کون اب پکارے گا، قبر میں مجھ کو کون تارے گا۔ من وتی روچ وارتگاں پیر زالکایاں، امید ہمیشہ کہ حسین وتی دستانی گوما من قبر ایر دنتی۔ ارے گوشے او چکانی من کئے ایر دنتی۔ حضرت زین العابدین گریوگ لگے، ام سلمہ آرا جواب دنتی۔ گوشی، کیا کہیں ہم تو لٹ گئے نانی، کیا کہیں ہم تو لٹ گئے نانی، ہم سے بابا تو چھٹ گئے نانی۔ نقد جاں آپ کے مسافر کا، راہزن نے اجل نے لوٹ لیا۔ موت غربت میں سد راہ ہوئی۔ او ام سلمہ، او منی شریں بلک، او ام المومنین، بوجیگا سوار اتیں، ما روگا اتیں، نیم راہ مارا شرتکا کربلا گت۔ شرتکا مارا گے، گوات ترند ات، بوجیگ پروشت۔ درست دریائے توکا غرق بیتاں، من سخت جانیں زین العابدین گوشانی گوما تختگی سرا پش کپتاں۔ موت غربت میں سد راہ ہوئی، now منجھدھار میں تباہ ہوئی۔ بی بی ام سلمہ گلاش کنتی زینب آرا، گلاش کنتی ام کلثوم آرا، گلاش کنتی فاطمہ یا۔ درستانا گوشی کہ برینو لوگا۔ زین العابدین گوشی، من پیسرا لوگا نہ رواں، من رواں یک بری وتی پتے سلاما بہ محمد رسیناں۔ لوگا نہ رواں، منا ببر روضہ رسول کہ منی ابا جان کربلا ءِ توکا منا سلام داتگاں، رواں وتی شریں پیرکا رسینانے۔ ام سلمہ اشانا زیریتی روضہ پاکا روتی۔ روضہ پاکا روتی، دروازگا روضہ گا پچ کنتی۔ چم کہ کپی اشانی بہ روضہ سرا، گوشے زانا ریشی بی کہ ترکنتی۔ یا رسول اللہ، برآر از روضہ سر تا بنگری۔ یا رسول اللہ، برآر از روضہ سر تا بنگری، اہل بیت خویشتن را زار و بیمار و حزین۔ اے منی واجہ محمد، منی پیرک محمد، کم قربان انت، وتی سرا چست کن، مئے حالا بچار۔ آیا تو ترا ما ترا انچو تو مارا شات کتا بیتا کہ مرچی ما پری حالا ببیں؟ اے محمد، سرا چست کن، یک نظرے وتی خاندانا را بچار۔ یا رسول اللہ، تربت سے نکالو سر ذرا۔ یا رسول اللہ، تربت سے نکالو سر ذرا، دیکھو اہل بیت کو کیا حال ہے ان کا ہوا۔ اپنے والد کا سلام ہے، اپنے والد کا سلام ہے حضرت خیر الانام، آپ کی خدمت میں پہنچاتا ہوں میں بے کس کھڑا۔ اے منی محبوبیں رسول، تئی نماسگے، تئی حسین سلام منا گون انت۔ منا گوشتگی کہ حالانا کربلائیگاں بی، برو محمد ءَ برسین۔ منی شریں محمد، منی شریں ابا، کوئی بھائی اور چچا میرے نہیں وہاں سے بچے۔ اے منی شریں رسول، نہ منی برات منی گوما ہمراہاں، نہ منی ناکو منی گوما ہمراہاں۔ اے کربلا ءِ توکا یکی بھی پشت نہ کپتا۔ کوئی بھائی اور چچا میرے نہیں وہاں سے بچے۔ حضرت عباس کا بھی لو سلام مصطفیٰ، حضرت عباس کا بھی لو سلام مصطفیٰ۔ اچھا، من کئے گونا من تئی دربار آتکوں، یا رسول اللہ، سر مبارک چست کن بچار۔ دو ہیں پھوپھی، تین بہنیں، ایک ماں اور یہ غلام۔ دو ہیں پھوپھی، تین بہنیں، ایک ماں اور یہ غلام۔ خدمت عالی میں ان کو لے کے میں حاضر ہوا۔ خدمت عالی میں ان کو لے کے میں حاضر ہوا۔ تو اگر جست کنے منارا او زین العابدین، آ زانا کجا بیتن؟ آ ترا پرچی ہمراہ نے تو نیارتگاں؟ اگر آیانی منا جستار کنے گڑا گوش بدارے منی شریں محمد۔ آپ کا کنبہ کٹا سب کربلا میں اے نبی۔ آپ کا کنبہ کٹا سب کربلا میں اے نبی۔ آپ کی امت نے بلوا کر یہ کی ہم سے دغا۔ ما وت اودا نشتگیں، رسول اللہ مارا لوٹائینتا، دعوتش داتا، بے وفائی اش کتا۔ ما نشتگیں وتی وشیں دلاں۔ مئے گوما دغا بیتا، مئے گوما بے وفائی کتا تئی امتا اے محمد۔ اور پدا پسے را مردم کشی ہم پٹی آپ دنتے۔ پسے گٹا کارچی ایر کنگا چی پیسر پسارا پٹی آپ داں۔ لیکن اے تئی عزیز و رشتہ دار و تئی چک چو شتاں۔ کربلا میں تین دن ہم بھوکے پیاسے ہی رہے۔ کربلا میں تین دن ہم بھوکے پیاسے ہی رہے، آپ کا لخت جگر بھی بھوکا پیاسا ہی گیا۔ آپ کا لخت جگر بھی بھوکا پیاسا ہی گیا۔ سئے روچا مارا نہ پٹے آپ اش داتا نہ چنڈے نان۔ اور ہمے شدیک و تنیکیں لاپ و لنٹانی گوما تئی شہزادہ حسین چہ دنیا ہا شتا۔ عزیزان محترم، بی بی ام سلمہ شان ارساں پاک انت، گوشی، برینی محمد دل سیاہ مکنے۔ شما نزانے کہ شمے فریاداں چہ رسول ارس رچگا۔ روضہ پاک توکا آئی ارس رچگا۔ عزیزان محترم، اشانا زیریت لوگا کاری۔ کتاب تاریخ البدایہ و نہایہ نبشتہ کن کہ ہما شپا کہ وقتی کہ عاشور بیتے، آ شپا کہ کربلا روچ بیتے اور روچا شہید بینتیں درو، ادا واب توکا گندگ بیتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم را کہ حضور پیداگی، بلے تمام چہرہ انور چہ غبار آلود دنزاں پرنت۔ پریشان۔ جستش کو، واجہ تو کجا بیتگے؟ گوشی، من چہ ہنی کربلا پیداگاں، من وتی حسین خون چتا آرتگاں۔ من چک شہید کو۔ بی بی ام سلمہ ءَ را بھی یک شیشگے رسول اللہ داتگت زندگانی توکا کہ اے شیشگا وتی گورا ایر کہ اش توکا خاک مانے۔ ہر وھدی تو گندے کہ خاک خون بیتا، بزاں منی حسین شہید بیتا۔ تو ہما روچی کہ امام حسین شہید بی، ہما شیشگ خاک خون بینتی درو۔ بہرحال عزیزان محترم، اے واقعات دردناک تاریخ اسلام مسلسل شمے خدمتا بہ اے مقصدا بیان کنگ۔